بسم اللہ الرحمن الرحیم۔ معزز والدین، السلام علیکم۔ اساں اڄ دی مختصر گفتگو اچ تہاکوں خوش آمدید آہدے ہیں۔ اڄ دی ڳالھ دا مقصد والدین، خاص کر کے ماواں کوں ٻالاں دے ودھارے، صحت تے نگہداشت دے حوالے نال بنیادی معلومات کوں پچاوݨ ہے۔ اڄ دی ڳالھ اچ پنج بنیادی موضوعات تے تہاݙے نال ڳالھ تھیسی۔ ہک، ڄمدے ٻال دی ݙیکھ بھال تے غذا۔ ݙو، 6 مہینے دی عمر دے ٻالاں اچ اضافی خوراک تے نشوونما۔ ترے، ٻال دی صحت دا معائنہ تے نشوونما۔ چوتھا، اہم بیماریاں تے بچاؤ کیتے حفاظتی ٹیکیاں the course. پنجواں، بیماریاں توں محفوظ رکھݨ کیتے صفائی دے اصول۔ معزز شرکا، اے ڄاݨنا ٻہوں ضروری ہے جو ٻال دے ڄمݨ دے پہلے 4 گھنٹے دے اندر ماں دے کھیر دی ٻہوں ضرورت ہوندی ہے۔ ایں کیتے ٻال دے ڄمݨ دے فوراً بعد ماں دا کھیر ݙیوݨا شروع کرو۔ ماں دے کھیر توں پہلے ٻال کوں کوئی اضافی غذا، مثلاً ماکھی، گھٹی، قہوہ یا اتلا کھیر نہ ݙیوو۔ تے 6 مہینے تئیں چھڑا ماں دا کھیر پلاؤ، حتیٰ کہ پاݨی وی نہ ݙیو۔ جے ماواں ہر ٻال کوں 6 مہینے تئیں صرف اپݨا کھیر پلاون تاں ایں ڳالھ کوں یقینی بݨایا ونڄ سڳدے جو ہر سال لکھاں ٻال موت دے منہ اچ ونڄݨ توں بچ سڳدن۔ معزز شرکا، ٻال ڄمݨ دے پہلے 3 توں 5 ݙینہاں تئیں ماں دی چھاتی اچوں پیلا تے گھاٹا کھیر نکلدے۔ اے پہلا کھیر ٻال کیتے ٻہوں فائدہ مند ہوندے۔ اے کھیر اصل اچ ٻال کیتے پہلی حفاظتی دوا دا وی کم کریندے تے ٻال کوں بیماریاں توں بچا تے رکھݨ اچ وی مددگار ہوندے۔ یاد رکھو، پہلے 6 مہینیاں دی عمر تئیں ٻالاں کوں صرف ماں دا کھیر پلاوݨا چاہیدے تے ایں دوران کوئی اضافی غذا، حتیٰ کہ پاݨی وی نی پلاوݨا چاہیدا۔ ڄمدے ٻال کیتے صرف ماں دا کھیر چنڳا تے مکمل غذا ہے۔ ایندے اچ او سارے غذائی اجزا موجود ہوندن جیڑھے ٻالاں کوں حیاتی دے پہلے 6 مہینے اچ ضرورت ہوندن۔ ماں دا کھیر ٻال کوں مختلف بیماریاں تے الرجی توں محفوظ رکھیندے۔ بوتل دے استعمال نال ٻال کوں دست لنگڑ دے امکانات ودھ ویندن۔ بوتل نال کھیر پیوݨ ویلے ٻال اپݨے ڈھڈ اچ ہوا بھر گھندے، جیندے نال او بدہضمی دا شکار تھی ویندے۔ جانور دا کھیر وی ٻال کیتے اصلوں چنڳا کینی ہوندا۔ آؤ ہݨ اساں کجھ غلط تے کجھ چنڳے خیالات دا جائزہ گھندے ہیں۔ عام طور تے اے سمجھا ویندے جو ماں دا پہلا کھیر ٻال کوں پورا نی پوندا۔ اے ہک غلط خیال ہے۔ اصل ڳالھ اے ہے جو ٻال کیتے ماں دی چھاتی اچ موجود کھیر ٻال دی ضرورت دے مطابق ہوندے۔ ہک ٻیا خیال اے وی ہے جو ماں دا پہلا کھیر زہریلا ہوندے تے اوکوں ضائع کر ݙیوݨا چاہیدے۔ اے وی غلط خیال ہے، جبکہ ماں دے پہلے کھیر اچ قدرت ولوں ٻالاں کیتے حفاظتی اجزا ہوندن، جیڑھے ٻالاں کوں آوݨ آلیاں بیماریاں توں بچیندن۔ ترے ڳالھیں دا ہمیشہ خصوصی خیال رکھو۔ ٻال دے ڄمݨ توں فوراً بعد ٻال کوں ماں دا پہلا کھیر ہی ݙیوو۔ ٻال کوں ڈٻے آلا تے جانور دا کھیر اصلوں نہ پلاؤ۔ پہلے 6 مہینیاں تئیں ٻالاں کوں صرف ماں دا کھیر ہی پلاوݨا چاہیدے۔ معزز والدین، ہݨ اساں گفتگو کریسوں جو پہلے 6 مہینیاں دے اندر ٻال کوں ماں دے دُدھ دے علاوہ کیڑھی اضافی غذا ݙتی ونڄے۔ اضافی غذا توں مراد اے ہے جو ماں دے کھیر دے علاوہ ݙوجھی غذا وی ٻال کوں ݙتی ونڄے، جیندے اچ ݙالا، ماکھی، کھیرنی، نرم کیتا ہویا کیلا تے باقی نرم غذائیں شامل ہن۔ اے جیہاں غذائیں جیڑھیاں گھاٹیاں اتی ہوون کہ چمچ اچ ٹھیک آ ونڄن۔ یاد رکھو جو 6 مہینیاں دی عمر تئیں ٻالاں کوں ماں دے کھیر دے علاوہ کہیں ٻئی غذا دی ضرورت کینی ہوندی۔ ایں ڳالھ کوں یقینی بݨاؤ جو ٻال کوں اضافی غذا 6 مہینیاں توں پڄݨ توں پہلے اصلوں نہ ݙیو۔ 6 مہینیاں دی عمر دے بعد ماں دے دُدھ دے نال نال ٻالاں کوں ݙوجھیاں اضافی غذاواں وی ݙیوݨیاں شروع کر ݙیو۔ 6 ماہ دی عمر دے بعد ٻالاں دی غذائی ضروریات صرف ماں دے دُدھ نال پوری کینی تھیندی تے اضافی غذائیں نہ ݙتیاں ونڄن تاں ٻال غذائی کمی دا شکار تھی ویندے۔ یاد رکھو، 6 توں 8 مہینے دے ودھدے ہوئے ٻال کوں ݙینہہ اچ ݙو توں ترے واری اضافی غذائیں دی ضرورت ہوندی ہے، جبکہ 9 توں 24 مہینے دے ٻال کوں ݙینہہ اچ ترے توں چار ویری اضافی غذا دی ضرورت ہوندی ہے۔ ٻالاں کوں مختلف قسماں دیاں غذائیاں ݙتیاں ونڄ سڳدن، مثلاً چاول، کݨک، مکئی، پنیر، آلو، مرغی، انڈا، کیلا، مکھݨ، گھیو، شکر تے ماکھی وغیرہ۔ معزز والدین، ہݨ اساں گفتگو کریسوں جو ودھدے ہوئے ٻالاں کوں چوکھی مقدار اچ غذا ݙتی ونڄے۔ جے ٻال دی عمر 6 توں 8 مہینے ہووے تاں اوندی اضافی غذا گھاٹے ݙالے نال شروع کیتی ونڄے۔ اے ݙالا ݙینہہ اچ ݙو توں ترے واری ݙتا ونڄ سڳدے۔ شروع اچ ٻال کوں ݙالا تے ݙوجھیاں غذائیں ݙو توں ترے چمچیاں توں شروع کراؤ۔ تے آہستہ آہستہ اوکوں ودھیندے ودھیندے ہوئے ادھے پیالے تک گھن ونڄو۔ 9 توں 11 مہینے دے ٻال کوں او نرم غذائیں ݙیوو جیڑھا ٻال اپݨے ہتھ اچ پکڑ سڳے۔ انہاں غذائیں اچ کݨک دا ݙالا، چاول دی نرم کھچڑی، ابلے ہوئے آلو، مرغی دا نرم ادھا ابلیا ہویا انڈا یا کیلا وغیرہ شامل ہے۔ اے غذا ٻال دی بھک دے مطابق ݙینہہ اچ ترے توں چار واری ݙتی ونڄ سڳدی ہے۔ 12 توں 24 مہینیاں دے ٻالاں کوں گھر دیاں غذائیں ݙتیاں ونڄن۔ انہاں غذائیں دی مثال اساں پہلے ہی ݙسا چکے ہیں۔ معزز والدین، ہݨ اساں ݙو شئیں کوں ملا تے پکاوݨ دی مثال دے بارے ڄاݨسوں۔ ݙو شئیاں کوں ملا کے پکاوݨ دی بہترین مثال کھچڑی ہے، جیندے چاول تے دال کوں ملا کے پکایا ویندے۔ مختلف غذائیں کوں ملا تے پکاوݨ نال ٻال دی مختلف غذائی ضرورت ہکے ویلے ہی پوری تھی ویندی ہے تے اوندی نشو نما تے چنڳا اثر پوندے۔ ترے شئیں کوں ملا تے پکاوݨ دی مثال حلوہ تے کھیرنی وی تھی سڳدی ہے۔ اے ڄاݨنا ٻہوں اہم تے ضروری ہے جو 2 سال دی عمر تئیں ٻال کوں ماء دا کھیر پلاوݨا ٻہوں ضروری ہے۔ ہݨ اساں ٻال دی صحت تے نشو نما دی جانچ کرݨ اچ ڄاݨسوں۔ یاد رکھو، ٻالاں دی صحت تے نشو نما دا صحیح اندازہ لاوݨ کیتے ضروری ہے جو ہر مہینے باقاعدگی نال ٻال دی نشو نما دی جانچ کرائی ونڄے۔ 2 سال تئیں ٻالاں اچ عمر دے نال نال نشو نما اچ تبدیلیاں ٻہوں جلدی تے واضح تھی ویندن، جیویں جو ہر مہینے ٻال دے وزن دا ودھݨا، عمر دے نال گردن دا اٹھݨ، ٻال دا پاسے بدلاوݨ، ٻال دا ٻاہوݨ یا سہارے نال کھڑا تھیوݨ تے ٻال دا ٹرݨ وغیرہ۔ عمر دے نال نال خوراک، ماء دا کھیر تے ٹھوس غذا اچ اضافہ تھیوݨ، ٻال دا آسے پاسے کہیں آواز تے توجہ کرݨ، کھݙاوݨیاں تے رنگین چیزاں آلے پاسے متوجہ ہووݨ۔ ٻال دی نشو نما دی عمر اچ تبدیلیاں دے ظاہر نہ تھیوݨ دا مطلب اے ہے جو ٻال اچ غذائی کمی شروع تھی ڳئی ہے۔ ٻال اچ غذائی کمی دیاں ترے بنیادی علامات ہن۔ نمبر 1، عمر دے لحاظ نال وزن دا گھٹݨ۔ نمبر 2، عمر دے لحاظ نال قد دا چھوٹا تھیوݨ۔ نمبر 3، شدید غذائی کمی یعنی کہ سوکڑا۔ ٻال دی صحت تے ودھارے دا پتہ لاوݨ کیتے ضروری ہے ڄمݨ توں 6 مہینیاں تئیں عمر اچ ہر مہینے باقاعدگی نال ٻال دا وزن کراؤ۔ تے 6 مہینیاں دی عمر دے ٻالاں دی نشو نما دا پتہ مویک ٹیپ نال کراؤ۔ ایں سلسلے اچ لیڈی ہیلتھ ورکرز یا قریبی مرکز صحت توں رجوع کیتا ونڄ سڳدے۔ ہݨ اساں ڄاݨسوں ٻالاں کوں لڳݨ آلے حفاظتی ٹیکے تے انہاں دی اہمیت دے بارے اچ۔ ڄمݨ توں 1 سال دی عمر تئیں ٻالاں کوں نو اہم بیماریاں تے معذوری توں بچاؤ کیتے حفاظتی ٹیکے شیڈول دے مطابق لواؤ۔ حفاظتی ٹیکے دا مقصد ٻالاں کوں نو مہلک بیماریاں توں محفوظ رکھݨ ہے، جنہاں دی شرح پاکستان اچ ٻہوں زیادہ ہے تے اے بیماریاں ٻالاں دی معذوری یا موت دی وجہ بݨ سڳدن۔ انہاں بیماریاں اچ کالی کھنگ، تشنج، کالا یرقان، پولیو، گردن تروڑ بخار، نمونیا، خناق، ٻالاں اچ ٹی بی تے خسرہ شامل ہن۔ حفاظتی ٹیکے ٻالاں دے جسم اچ بیماری نال مقابلہ کرݨ دی طاقت کوں ودھیندن۔ ہیں واسطے تہاکوں نو مہلک بیماریاں دے خلاف ٻالاں کوں باقاعدگی دے نال اے ٹیکے لواوݨے چاہیدن۔ ٻال دے ڄمݨ تے بی سی جی دا ٹیکہ لواؤ۔ ایندے بعد ٻال کوں 9 مہینے دی عمر اچ مزید چار واری، یعنی 6، 10 تے 14 ہفتے دی عمر اچ انہاں مہلک بیماریاں توں بچاؤ دے واسطے ٹیکے لوائے ویندن۔ خسرے دے حفاظتی ٹیکے ٻال کوں 9ویں تے 15ویں مہینے اچ لوائے ویندن۔ تساں اپݨے ٻالاں کوں سرکاری ٹیم یا قریبی مرکز صحت توں اے ٹیکے لوا سڳدے وے۔ یاد رکھو، اپݨے ٻالاں کوں ہر ویلی سرکاری ٹیم توں پولیو دے قطرے پیواؤ۔ پہلا ٹیکہ لواوݨ دے ویلے ٻال دے حفاظتی ٹیکیاں دا کارڈ لازمی گھنو۔ اے کارڈ اتے ݙتیاں ڳیاں تاریخاں دے مطابق ٹیکے لواوݨ اچ تہاکوں مدد ملسی۔ معزز والدین، ہݨ اساں ٻالاں دی صحت تے صفائی دے تعلق بارے کجھ ڄاݨسوں۔ ٻالاں اچ پاتے ونڄݨ آلیاں ٻہوں ساریاں بیماریاں صفائی تے ستھرائی دی صورتحال نال براہ راست تعلق رکھیندن۔ تاں واسطے ٻال دی جسمانی صفائی، مثلاً پخانہ دھواوݨ، دھاوݨ تے اوکوں صاف ستھرا رکھݨ دا خاص خیال رکھو۔ ایندے علاوہ ٻال جیڑھے ماحول اچ رہندے، یعنی ٻال دا بستر، کمرے تے گھر دی صفائی دا وی خاص خیال رکھو۔ ٻال کوں بیماری توں محفوظ رکھݨ کیتے صفائی دے اصولاں دا ڄاݨݨ ٻہوں اہم ہے۔ اپݨے گھر کوں صاف ستھرا رکھو، گندگی کوں کھلا نہ رکھو، لیٹرین کوں صاف رکھو، کھاوݨ پیوݨ دیاں شئیں کوں ڈھک تے رکھو تے مکھیاں توں وی بچاؤ۔ پیوݨ کیتے صاف پاݨی دا استعمال کرو تے اوکوں ہمیشہ ڈھک تے رکھو۔ ٻال دی صفائی، موسم دی مناسبت نال ٻال کوں دھواؤ۔ گرمیاں اچ روز تے سردیاں اچ ہفتے اچ کم از کم ݙو واری ٻال کوں دھواؤ۔ ٻال کوں روز صاف ستھرے کپڑے وی پواؤ۔ ٻال دا لنگوٹ چنڳی طرح دھو کے دھپ اچ سکاؤ۔ پاخانہ کرݨ دے بعد ٻال کوں پاݨی نال صاف کرو تے صاف کرݨ دے بعد اپݨے ہتھ وی صابݨ تے پاݨی نال چنڳی طرح دھوؤ۔ ٹرݨ آلے ٻال دے ہتھ روٹی کھاوݨ توں پہلے تے پاخانہ کرݨ دے بعد صابݨ تے پاݨی نال چنڳی طرح دھواؤ۔ ہر ہفتے باقاعدگی دے نال ٻال دے ہتھاں تے پیراں دے نہوں وی لہاؤ۔ ٻال دی ݙیکھ بھال کرݨ آلے دی صفائی، اوندے نہوں وی چھوٹے ہوون، ہفتے اچ کم از کم ݙو واری دھاوو۔ اپݨے کپڑے صاف رکھو۔ ہتھاں دی صفائی یاد رکھو، روٹی پکاوݨ توں پہلے، ٻال کوں روٹی کھواوݨ توں پہلے، لیٹرین استعمال کرݨ توں بعد، ٻال دا پاخانہ دھواوݨ دے بعد، گند وغیرہ سٹݨ یا صفائی کرݨ دے بعد، کہیں بیمار یا زخمی کوں ہتھ لاوݨ دے بعد، اپݨا نزلہ یا زکام صاف کرݨ توں بعد، ہتھاں کوں صابݨ دے پاݨی نال چنڳی طرح دھووݨا ٻہوں ضروری ہے۔ معزز والدین، اپݨے ٻالاں دے ودھارے تے مفت طبی معائنے دے نال نال حفاظتی ٹیکے لواوݨ کیتے قریبی لیڈی ہیلتھ ورکرز، قریبی مرکز صحت نال رابطہ کرو۔ شکریہ۔